یک دنه سپید ما ده دست بگیرم. بیننده عزیز، اینیا که است گراف خو، اینا که است هم گل دره هم برچک دره دیگه. اینا رو ما یخ سر نکدم، باز اینا رو تازه اوش کدم دیگه. از این مامونجا است، یال بلده شم نشان میدی. رنگایش مختلفه، کوکش زیاد مینه. بیا پیش بیا. اینه بیننده عزیز، گراف والی شی. اینا که است گرافه. اینا فکر کنم چادر شی، خود پیرو شلوار تمام که است کوبه دیگه. اینیاش هم چادرای گاج، یکی ده اونجا نشان ندادم، این اینجا رنگایش مختلف استه. این سفید چینی تا شش ده. بیننده عزیز، از هر رقم لباس که بخوای ده ای دکان است، لباس های البته هزارکی، اینا که است تمامش دستکوک است، گلدوزی نیه دیگه. هر رقم لباس بخوای اینجا پیدا میشه. اگه شما خواستین از این لباس ها داشته شین، شما می‌تونین ده شماره واتساپ از مو به تماس شین و مو لباس بخش شم آماده کده پست مونی. بیننده عزیز، اینالی ده بخش پشتکی رسته که پشتکی ها تمام شی قبطمار استه و ای را زیاد خوب شکو کده. اگه شما می‌خواین خانه شما نوربان معلوم شنه، از این پشتکی ها ده خانه حتما بیلین. خو آبایگون از مو خدا 2 ماه 3 ماه زحمت مونه یک دنه زیر کوک نبینی، از او بعد ایر می‌گرن ده کمرای خانه میله. مقصد ای خانه آدم را زیاد نوربان نه. رنگای مختلف دره و زیاد خوب شسته. ای آماده تیاره، فقط بو بر تکیه جور کو، انیخ بیلو. از این شاید 12 دنیش هم تکمیل کده، 12 دنیش هم است. باز یک کس 24 دنه می‌گیره. خو اصلیش 12 دنه یه. هر کس ده سلیقه خود خو دیگه، هر کس می‌خواد کم بیله 12 دنه، اگه می‌خواد زیاد بگیره 22 دنه. از او بیشتر هم می‌تونین بگیرین، بخرید. بیننده عزیز، یال که استه شلوار بلده شم نشان میدیم. خو شلواری لیلون میتر ده نظر موگه. مقصد از این که استه یال زیاد رواج ده قنجغه، قنجغه گلنگار، قنجغه هر لباس خلاصه جورنن می‌گرن موپوشن. مخصوصا اینال که استه ایناو بوشته. خو از این پیش نبده، ایناو بوشته، این وقت پیدا نمیشه. خو بیننده عزیز، اینه سیل کن زیاد ظریف کوک کده، زیاد خوب شسته. دیزاینایش مختلفه. خو پیش بیا کنم. دیزاینایش مختلف استه و کوگایش زیاد میده کوگه. دیگه شما خواستین باین بخرین. بیننده عزیز، کالای قبطمار نشان دادم، اینیش از یاد رفته. خو ایش را گردو کن، منیش هر چیز خواستین بگیرین. این دستکال قبطمار استه که زیاد خوب شیه. ده جای بازاری بخرین، خو اینزی بخرین، ما بلده شم پیشنهاد مونم. ای زیاد خوب شسته دیگه. ایر خبر نرم چقدر دیر کوک مونه، ولی ای زیاد خوب شیه. هر دو رویش کوکه، نگفته نمونه. از این زیاد خو هر دیزاین دره، مقصد ما چند نشون میدیم. این دیگه دیزاینه. بیننده عزیزان، می‌خوایم بلده شم چادرای گاج را نشان بدیم. خو چادرای گاج که زیاد ده ای قیمتا دیگه طرفدار داره. اینیش که استه باردری والای، خو بله سرش هم بافته، باز اینی قسمت هم بافته، رنگی آبیه. اینی قدر بافته یه دیگه. شما می‌تونین خوب ده تسلی سیل کنین. خو بیننده عزیز، دیگه اینی که استه ایشی مقصد که استه ایش بافتگی بود، ایش که استه قنجغه دیست کوک مونه، ولی ده بله چادر گاج میشینه. اینه بیننده عزیز. رنگ سفید چم استه بینندای عزیز که ما حال بلده شم نشان میدیم. اینه دیگه. مقصد ایش که استه بافت خو ایش زیاد میده کار کده. ایشم چادر گاج سفیده. شما خواستین می‌تونین باین بیخرین یا فرمایش بدین. امزو رنگ هسته بینندای عزیز، ناگفته نمنه. خب، اینیش هم سفیده. باز دیگه رنگاش بلده شمو نشان میدیم. امود خوب خوب گلا ده ای بر کده که رنگ گلابیشیه. کمرامین پیش بیا، یک دفعه نشان بدی. شما می‌تونید. بیننده عزیز، آلی ده ای بخش رستم که لباس سفید که ده دست مه استه، ای مربوط داماد و عروس میشه که سیت مکمل استه، واسکت استه، پیرنج استه که اینا قب تمار استه و اینیم کلیش استه که می‌تونه داماد در روز دامادی خو بپوشه و از این لباسا داشته شه که زیاد ظریف استه، زیاد کوگ میده استه و شمو اینه بیننده باشین. بیننده عزیز، ای کسته زیاد زحمت ده کار دره، خو ای زیاد ظریف کار شده و رنگایش هم کسته زیاد مقبول زیده. دیگه واقعا ما خوش مه آمده، امزو خاطر خواستم بلده شمو نشان بدیم. اینی کلیشه، ای واسکت شه، این پیرنج شه. دیگه لباس عروس خانم اینجا هسته که ما اورم بلده شمو نشان میدیم. که هم دمزی رنگ است بیننده عزیز. بیننده عزیز، اینی کسته پیرنج شه که هم سفیده ولی قب تماره در رنگ امزی کالای مردانه میچینگ مونه و کسته رنگ سفیده، قب تماره رنگایش هم امود قم زیده شده. دیگه چادر هم دره و شلوارش هم امید قم قب تمار استه. بیننده عزیز، اینی چادر شه، چادر شه هم کوک کده، شمو می‌تونین گردم کنین در استایل پاکستانی و می‌تونین سرم کنین که زیاد ظریف کار شده و زیاد خوب شه. دیگه تنها چیزی که منده اینی شلوارش استه. های. بلا. بیننده عزیز، اگر شمو خواستین از این لباس سفید شابالا والا داشته شه، اینجا استه قب تمار که در دیزاین، دمو دیزاینه ولی رخت شی فرق مونه، زیاد ظریفه. باز اینی جیلک ده کمربند کسته ای زیادتر مقبول کده و زیاد ظریفه. بیننده عزیز، اموت که مینگرنین اینجی هر نوع لباسی هزارگی است. اگر شمو خواستین از این لباسا داشته شین، بلده از مو ده واتساپ زنگ دهین، مو حتما بلده شما آماده دره اینی. بلا. بیننده عزیز، آل می‌خوایم واسکتا رم بلده شمو نشان بدیم که بجز از داماد، شابالای داماد هم می‌تونه بپوشه. این بیننده عزیز، ایش کسته قب تمار، اینا تمامش قب تمار است اما دیزاینایش فرق مونه. این یک دیزاینه، دو دیزاین، اینی سه دنه. این بیننده عزیز زیاد شده. خو مقصد کوگایش زیاد ظریف است، دست تا بیگون از مو درد نکنه قنجغه زی تا کوگا. بیننده عزیز سیل کن، از این شاید ریزش بلده 14 سال، 8 سال هم شاید اینجی باشه. نگفته نمنه بیننده عزیز، امیتی که کالای عروس خانم را نشان دادم، باز بوت هم است ده نظر ما، است، ما مطمئن است ده اینجی پیدا می‌کنم. بیننده عزیز، اموته که ما بلده شمو پیشتر گزارش جور دادم، هر 15 روز کسته اینجی لباسا چینج میشه و دیزاینای جدید میه. اموت که شمو مینگرنین شال سرخ و پیازی کلر کسته این دفعه نو آورده آقای حسینی و اینی گاجا که ای طرف استه، اینا رم نو آورده. حالا ما بلده شمو نشان میدیم. خب بیننده عزیز، اینی گاج را آقای حسینی نو آورده ولی ای کسته خم کده زیاد خوب شیه. شمو می‌تونین قنجغه شال هم استفاده کنین. کار دیسته خو، نو بافت نیه، ای کار دیسته، مقصد خمگه. شمو می‌تونین قنجغه شال هم استفاده کنین، قنجغه قب تمار هم استفاده کنین، قنجغه لباس میشه خلاصه. مقصد زیاد ظریفه، زیاد خوب شی کار کده. دیگه چی نشان بدی؟ بعد که آفرین. خب بیننده عزیز، اینی شلوارای لیلون متر فکر کنم موگه استه. ای مقصد زیاد ظریف کوک شده، کوگایشی خیلی خوب شیه. یعنی شما خوب دقیق سیل کن. اینیم دیگه شیه. پگاش ظریف مقصد. داغ چقدر روی وقت اینا در بر می‌گیره تا اینا کوک شنه. بیننده عزیز، دیزاینای لباس رو بلده شم نشان دادم. خلاصه هر چی در دکان بود بخشی شم نشان دادم. خدا کنه از گزارش مه خوش شم آمده شه. آقای حسینی، اگر کدام گفتنی داشته شین. تشکر از بیننده ها، تشکر از چینل یوتیوبی زهرا سلطانی. زهرا سلطانی که گزارش تهیه کردن. دیگه ما در خدمت مشتری ها هستیم. تشکر شما آقای حسینی که بلده از مو وقت اشتین، زحمت کشتین، قنجقه از مو گزارش جور کدین. یک دنیا سپاس. لطف دارین، تشکر. تشکر. بیننده عزیز، ای بود گزارش از ما از دکان آقای حسینی. لایک، سبسکرایب، کامنت از یاد شم نره. بیننده عزیز، اگه شما خواستین لباس، بلا چرا خندنی؟ بیننده عزیز، اگه لباس خوش شم آمد، شما می‌تونید در شماره واتساپ از مو به تماس شین و مو لباس را آماده کده بلده شم پست مونی. تا یک ویدیوی دیگه شما رو به خدای پاک بی نیاز میسپارم. خداحافظ.